ويكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون السلام عليكم ورحمة الله وبركاته তারপর কি নাকি বলবো বলো একজন একজন বলো এটার নাম এই কই গেল টাকা দিয়ে নামাই না তুমি আবার মাছ কিনতে ঢুকলা কেমনে السلام عليكم ورحمة الله وبركاته ألف باء تاء ثاء جيم هاء خاء دال ذال راء ذاء سين شين صاد ضاد طاء ظاء عين عين فاء قاف كاف لام ميم نون حاء واء ياء هذه حروف الهجاء قرآن के बुझते कुरान के जानते चलो सीखी अरबी भाषा जीवन के सजाते जीवन के रानाते कुरानी हलो सटीक दिशा ऐसा सीखी अरबी भाषा ऐसा सीखी अरबी भाषा शरण शरण छंदो सुरे अलिफ बा ताء सा जीम हाء खाء दाल ذال راء ذاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون هاء واء ياء هذه حروف الهجاء قرآن के बुझते कुरान के जानते चलो सीखी अरबी भाषा जीवन के सजाते जीवन के रानाते कुरानी हलो सटीक दिशा ऐसा सीखी अरबी भाषा शरण शरण छंद सुने अलिफ बा গুড জব আর কে কি अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كذبت قوم نوح المرسلين إذ قال لهم أخوهم نوح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين فاتقوا الله وأطيعون قالوا أنؤمن لك واتبعك الأرذلون قال وما علمي بما كانوا يعملون صدق الله العلي العظيم তারপর কি আছে হ্যাঁ আসো কি বলবো বলো কি বলবো أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب. নামাজের পর سيصلى